100 साल पहले जी याद करार था, आज भी है और कल भी रहेगा। अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। आवाज़ छा हुयो? اهو ڇا هتي غيب ويب ڪو ٿئي ٿو هتي ڇا؟ ها صديون سي پهلي هي اهي جيڪو هن ڀت ۾ ڇا آهي ڇا؟ ماڻهو به انسان ته ڏسجي ڪو ته ڀت تي هڻيو چنبو ويو ري بند ڪري دماغ خراب ٿيل ٿو سڃاڻي ڪو ٿي مونکي ڇا؟ بي وقوف تال پهل۔ سلام عليڪم سائين۔ سلام بابا، ڌڪ تو تي آهي ڇا؟ نه ڀائو، آئون هاڻي آيو آهيان۔ ها۔ ها، تون خوش آن؟ خوش نه هوندو، تون ڇا ڪندين مونکي؟ بهرحال گهڙي ته ٺاهي ڏي يار، گهڙي ڳنڍي ڏي۔ دماغ تو خراب ٿيل يا چريو ٿيو ائين يا جوتي مان ٿو ڪجين ڪي ڪيئن ائين اٿئي؟ گهڙي ڳنڍائڻ آيو آهيان نه۔ هتي کي 2-3 هزار رپيا گهڙي ڪا ڳنڍي ڏي، آئون ڳنڍي ئي ڪونه سگهان مان ڪئي۔ پوء جتي ڳنڍي ڏي۔ ڇا موچي آهيان ڇا؟ موچي انسان نه آهن ڇا؟ انسان آهن ته پوء جتيون ڳنڍيندڙ اهي ئي آهن، آئون ڪونه آهيان ڳنڍيندڙ۔ ته پوء موچي انسان ڪونهي يا ايڏو ڪرائي ڇڏي ڇو، هو انسان ڪونهي يا؟ نه نه، اهو انسان آهي پر آئون ڪونه ٿو ڳنڍيان ٿو۔ ڪجهه سمجهه کان ڪم وٺندا وڃو۔ اڙي ڇا آئون چريو آهيان؟ مون توکي چريو چيو؟ چئي نه سمجهه کان، سمجهه کان ڪريو، سمجهه ڇا؟ پنهنجي پاڻ تي ڳالهيون ائين ٿا مڙيو، بس بس اسان تي ٿا چون، اسان تي ٿا چون۔ بهرحال هاڻي منهنجو ڪم آ، بس گهڙي ڳنڍي ڏي، بس ڳالهه ختم۔ اڙي آئون گهڙي ڳنڍي يا ڪو مهتو ڏٺو ئي ڇا مونکي؟ يار مون کي ڊوميسال به ٺاراهڻي آ۔ آئون ڪو مختيارڪار آهيان ڪي اي سي آهيان ڪي ڊي سي آهيان ڪي ڪير آهيان جو آئون ڊوميسال ٺاراهيان؟ وڃي ٺاراهه جتان ڏسين اتان پئسا وٺندئي وڃي ٺاراهه۔ يار نوڪري ٻوڪري ملي ڪانه ٿي. منهنجي هٿ ۾ آئون توکي ڏيان. آئون ڪو نواز شريف آهيان ڇا؟ ڪا عمران آهيان؟ اتي وڃ جتي ملئي اتي، هت اسان وٽ نوڪري ٻوڪري ڪانهي. روزگار ٻوزگار هو ڪونه، مون چيو وڃان گهڙي ڳنڍائي اچان. يار ڳالهه ساڳي، جتي لا ٿو ڪرين، آئون ته سمجهان ٿو تون پادري لا ٿو ڪرين. اڇا دڪاندار آهين يا پادر وڪڻندو آهين يا؟ تون مون کي ڪونه ٿو سڃاڻين ڇا؟ نه نه ڀائو، تون ڪهڙو بل گيٽس جو پٽ آهين جو توکي سڃاڻان. وري سڃاڻ. يار مون کي ڪونه ٿو سڃاڻ ۾ اچي، سمجهه ۾ ئي ڪانه. سڃاڻ ڏس، اکين کول وڏيون. ها ڏس. اي وڏيرو سوسٽ خان ته. ها اهو هاڻ سڃاتو اٿئي. وڏيرا ته وڏيرائپ، خير بابا. خير خير خير. وڏيرا تون هي ڪهڙا حال ڪريو ويٺو آهين؟ بابا آئون حال منهنجا پڇ نه. ڇو؟ بس هاڻ بيٺا آهيون هتي هاڻ جهنگ ۾ بس جهنگ جهنگ ڪم. پوء هي تواريون گاڏيون ۽ اهو بنگلا ۽ اهو ڪاڏي آ؟ مهانگائي جي ٽيم جو ڪلي کنڊ جي تي ڏئي ڇڏيا، چانهه جي پڙي تي ڏنيون ڪي ڪيئن ڏنيون، وقت پاس ڪيوسون، هاڻ اچي ويو ٽيم سڀ شيء کٽي، هاڻ هن جهنگ اچي جهليو وڃي، هاڻ ڇا ڪريون؟ اڙي وڏيرا معنيٰ توکي به معنيٰ مهانگائيء ماري ڇڏيو. بابا ڪا شيء گهر ۾ ڪونه ڇڏي. مون چيو ته هاڻي هو غريبن جي لاء هوندو اسان جهڙن ماڻهن لاء، پر مهانگائي توکي به لڳي آ. اڙي اها لڳي ئي اسان کي پئسي واري کي. اڇا. ها آکي ڇا لڳو آهي ته جتان وڃو اتان اڌاري به چانهه جي چپٽي کڻي اچو، اسان کي اڌاري ڪير ڏي؟ وڏيرا هي روپ ئي بدلائي ڇڏيو ئي، ڇا مسئلو آ هيڏانهن ڏس. ڇا ڪريون يار، وقت اهڙو اچي ويو، جهڙو وقت هوندو اوهڙي پٺ ڏيڻي پوندي وقت کي. اچ وري فيصلا ٻيصلا ڪر ٻيلي. اڙي فيصلا ڇڏي ڏنا اسان، فيصلا ڪنهن جا فيصلا، اسان جا هي حال لڳا پيا آهن تڏهن به فيصلا فيصلا فيصلا، هي حال ته فيصلي جا آهن. ڏهه ڏهه 20 20 30 30 جو مهمان ڪنن فيصلو ڪر، پوء چانهه جي چپٽي سان ختم ٿي چڪي، هاڻ آئون به جهڳ جهليو بيٺو هجان. بهرحال وڏيرا هي حالت اگر اسان جي وڏيرن جي رهي پوء اسان سڌريا. بابا هاڻ سنڌ جي وڏيري جي حالت اها ئي آهي ڪي مهانگائي گهڻي ٿي وئي، ڍلون وڏيون ٿي ويون، پاڻي ملي ڪونه ٿو پوء هاڻ پيٽ وڏا. پيٽ وڏا ته هاڻ ڇڻي ويا آهن. ڇڻي ويا آهن. سوچ.